السلام عليكم، كيا حالي؟ ٹھیک ہو؟ پھر دو میں ہوں تیرا ریاض ملک، 786 یوٹیوب چینل تے دیکھنی جو اج موسم چینج تھا گڑے جھڑ بڑا دے بارش بڑا گڈ گڈ کھڑی ہے جھڑ گج گٹائی کھڑے اللہ رحمت کرے اجن کنکی ہوے کھڑے کوئی گھا گندرے کمپائن تے گھا والا لے انا سدا ہن پون والے یار بے رکو ہا دیکھنا پیا سارا بیٹ ساری روحی روحی ہے تسے دی روحی ہو سے ساری روحی دیکھنو اے تکڑی روحی ہے ماشاءاللہ تکڑی آ نہیں تک اے جھڑ بڑیا کھڑے سن یہ رنگج کا دائی نہیں کھڑے سن روحی ال سائٹ ال پاسے اے دے رکون پور تے دے سردار گڑھ ال پاسے ٹھیک ہے اگے تے وقت کو نواں علاقہ دکھن پیو سن مولا شلا جم جا پن اگے سالا بعد تھی اللہ رحمت کرے سے بڑے سے زمینہ والا تو آباد نہیں کھسوں